ولي محمد جا ڀائرو، ڀنڊ برادري سان تعلق رکندڙ مظلوم وارثو، ايس يو پي صدر سيد زين شاهه صاحب، ايس ٽي پي صدر قادر مگسي صاحب، جسقم صدر صنعان قريشي صاحب، ٻين سمورين تنظيمن جا ڀائرو، نوجوانو، صحافي ڀائرو، جي ايس اين. آئون هي سڄو واٽ سوچيندو آيس. ته ماڻهوء ۾ دماغ جي ڪنهن ڪنڊ ۾ ڪنهن دل جي ڪنهن ذرڙي ۾ ڪو ضمير جو ڪو حيا شرم جو ڪا رتي هجي. ته هي اهي ماڻهو آهن نواب ولي محمد جا، قاضي احمد جا، سڪرنڊ جا، دولتپور جا، موري جا، پريان دادوء جا، جن ماڻهن جي گهرن ۾ سوڳ هو ذوالفقار علي ڀٽي جي شهادت تي. ته مون سوچيو پئي ته هي بلاول صاحب پاڻ خبر نه هوندس ته ڪنهن ٻڌايو هوندس ته هي سنڌ جا اهي رستا آهن جتي جڏهن تنهنجي امڙ شهيد ٿي هئي تڏهن ڏينهن جا ڏينهن هنن رستن کي هنن ماڻهن ڏک ۾ ۽ تڪليف ۾ بلاڪ ڪري ڇڏيو هو. انهن ۾ هي ڀنڊ به هوندا، ٻيا آس پاس جا ماڻهو هوندا. جڏهن تنهنجو نانو ڦاسي چڙهيو هو، هنن جي گهر ۾ دانگي ڪونه چڙهي هوندي. جڏهن تنهنجو مامو مرتضيٰ ڀٽو شهيد ٿيو هو، تڏهن هي ماڻهو رستن تي اچي ويٺا هوندا، سوڳ ڪيا هوندئون. تنهنجي امڙ لاء هنن نيشنل هاء وي بلاڪ ڪيو هوندو. تون ننڍڙو هوندين، توکي، تنهنجي ڀينرن کي، اسين ته انهن کي پنهنجي ڀيڻ بينظير جي ٻچڙن جي حيثيت سان سڃاڻندا آهيون، بختاور کي، آصفه کي، انهن کي اهو ياد ته هوندو ته هي اهي ماڻهو هئا، جڏهن توهين لنڊن هئو، توهان جي امڙ شهيد تي ٿي ته هي رستن تي اچي ويهي رهيا ها. ايم آر ڊي جي تحريڪن ۾ گوليون کائيندڙ هي ماڻهو هئا. هنن لاء گيت لکيا ويا ته موري ميهڙ دادوء ۾ ڍاٽيئڙا پٽ ڍول ڪٺا. هي اهي ڍاٽيئڙا پٽ ڍول هئا، جن جي وڏن، جن جي ابن، جن جي چاچن، جن جي وڏن ڀائرن گوليون کاڌيون. هنن رستن تي انهن کي توهان. هيئن تترن وانگر، ڪبوترن وانگر گوليون هڻي انهن جا لاش ڏنا آهن، جيڪي توهان جي پاران پهرين صف ۾ بيهندا هئا، جيڪي توهان جي طرفان دشمنن جي آڏو اکيون اکين ۾ ملائي سينا سپر ٿي مقابلي ۾ ايندا ها، انهن کي توهان پنهنجي راڄ ۾، پنهنجي ڀاڳ ۾، پنهنجي اقتدار ۾، پنهنجي طاقت ۽ پنهنجي وسيلن سان انهن کي ڪٺو آهي. قتل ڪونه ڪيو آهي، انهن کي ڪٺو آهي. هي جيڪو چيو ٿو وڃي تصادم، خاص طور تي هڪڙي مخصوص ميڊيا، مخصوص زبان ۾ اها نيوز هلائي ته تصادم هو گيا. تصادم ٿيندو آهي ٻن ڌرين جي وچ ۾. ٻه هٿياربند يا ٻه طاقتور وڙهندا آهن ته تصادم ٿيندو آهي. هڪڙا ماڻهو بي هٿيار، هاري، غريب، مسڪين پنهنجي زمينن تي بيٺا آهن. انهن جو ڪهڙو تصادم؟ اهي ته بيٺا ها. تصادم هجي ها ته ٻنهي ڌرين پاران لاش ڪرن ها، تصادم هجي ها ته هٿيارن سان. ڀنڊن جا ماڻهو به گرفتار ٿين ها، ڇاڪاڻ ته اهي سرزمين تان ڀڄي ته ڪونه ويا ها. تصادم هجي ها ته سامهون ڀلا ڪي ٻيا ماڻهو مئا ڪون ته سامهون ڪي زخمي هجن ها، زخمي به ڪونهن، سامهون وارن جا لاش به ڪونهن، سامهون وارن ڪي هٿيار به مخالفن جا ڪون ڏيکاريا آهن، ڇا جو تشدد؟ هي خون آهي، ناحق خون، نشانو وٺي ڪيل خون آهي ۽ ان خون تي هي نيشنل هاء وي آهي، هي ڪو واهي پانڌي ۽ ڊرگهه بالا کان پريان بلوچستان جا پهاڙ ڪونهن، هي ڪو ڇاڇرو ۽ ننگر پارڪر ڪونهي، جتي ماڻهو کي خبر ڪانه پئي، ويچارا اڇڙي ٿر ۾ مارجي ويا، ناري ۾. کپري کان پريان ويچارن کي خبر ڪانهي، حڪومت هنن جي، اقتدار هنن جو، ضلعي انتظاميا هنن جي، پوليس هنن جي ۽ خبر آهي ته 45 ڪلاڪ ٿي ويا آهن ۽ پنج لاش رکيا آهن. 18 يتيم ٻار، انهن جون امڙون ڏسن پيون ته هاڻي ٿو اسان سان انصاف جو آغاز ٿئي. رت ٺينٺيون ڏئي ويل رت سڪي ويو آهي. رت انهن زخمن تي ڄمي ويو آهي. لاش پٽن تي آهن. ڇا نٿو ٿئي؟ ايف I R نٿي ٿئي. First information report. Under section 154 CrPC any informant can register a case ڪو به اطلاع ڏيندڙ فريادي وڏو طمطراق نه اطلاع ڏيندڙ ايف I R ڇا آهي پهريون اطلاع آهي اطلاع بابا پوليس توهان جي پراسيڪيوشن توهان جي، جاچ آفيسر توهان جا، ايف I R ٿي وڃي، ايف I R ٿيڻ کان پوء پوليس جاچ ڪري، چالان پيش ڪري، توهان جا ماڻهو ملوث نه هوندا، چالان جي ڪالم ٻئي ۾ اچي ويندا، ملوث نه هوندا، ضمانتون ٿي ويندن، عدالتون انصاف ڪندن ۽ جي ملوث. هوندا ته سزائون ايندن، پوء توهان کي F I R Zulfiqar Ali Bhutto تي ٿي سگهي ٿي، بينظير ڀٽي تي ايف I آرون ٿي سگهن ٿيون، نواز شريفن ۽ عمران خانن تي ٿي سگهن ٿيون، پر ڀنڊن جي قاتلن جي قتل جي الزام هيٺ آيل تي ايف I R نٿي ٿي سگهي. ايف I R نٿي داخل ٿي سگهي ۽ چون ٿا ته اسان وٽ مينڊيٽ آهي، هي علائقا اسان جا آهن، چون ٿا ته هتان اسين کٽيندا آهيون، چون ٿا ته هتي جا ماڻهو اسان جا ماڻهو آهن، اسان کي ووٽ ڏيندا آهن، سنڌ اسان جو راڄ ڀاڳ، اسان جي سلطنت آهي. هڪڙي هڪڙي گاڏيء جي پويان سئو سئو حفاظتي گاڏيون ڊوڙنديون وينديون آهن، ڌوڙ اڏائينديون. چون ٿا ته هي اسان جا پٽ آهن. اتي توهين ايف I R ۾ نالو اچڻ کان ڊڄو ٿا. سنڌيو! الاهي ساريون ڳالهيون ٿي سگهن ٿيون. آئون توهان کي هڪڙي خاص ڳالهه ٻڌائڻ چاهيان ٿو. چار ويجها دور گذريا آهن. هڪڙو دور هو ضياء الحق جو دور، جڏهن سنڌ جا ماڻهو چوندا هئا ته ڇا ڪيون حڪومت اسان جي آئي ڪانهي، وفاق به هنن جو، صوبو به هنن جو. ايس ايم عباسي، جهانداد خان جيئن وڻيس تيئن فيصلا ڪن. پوء ٻيو دور آيو پيپلز پارٽي جي حڪومت 88 ۾. ۽ 93 ۾ ان دور ۾ بينظير صاحبه ۽ ٻيا چوندا ها اسان کي ڪم ڪرڻ نٿو ڏنو وڃي. اهو ٻيو دور. حڪومت صوبائي وٽن پر اسين ڪوشش ڪيون پيا اسان کي ڪم ڪرڻ نٿو ڏنو وڃي مٿان. پوء ٽيون دور آيو جنهن ۾ وري اهو تاثر جڙيو ته وفاقي حڪومت ڪا سنڌ ۾ ڪرپشن جو خاتمو چاهي ٿي پر ويچاري ڦٻي ڪانه ٿي، سنڌ حڪومت وٽ اقتدار آهي 2009 کان تنهن جي ڪري وفاقي حڪومت ۽ ٻيا ادارا هٿ پير هڻن ٿا پر ڪرپٽ ماڻهو اٽڪلون سٽڪلون ڪريو بچيو وڃن. هاڻي چوٿون دور آهي. وفاقي حڪومت ۽ سنڌ حڪومت گڏ اٿو. توهان کي ٻڌايو وڃي پيو ته اهي الڳ الڳ آهن. هي سڀ گڏ آهن. طئي اهو ٿيل آهي ته توهان جيئن وڻيس تيئن سنڌين کي لٽيو سنڌ ۾، جيئن وڻيس تيئن سنڌين کي تباهه ڪيو. اسان کي جيڪي ٻيون سهولتون کپنديون، ڪي زمينون کپن، ڪي جزيرا کپن، ڪو ڪوئلو کپي، ڪو پيٽرول کپي، ڪا گئس کپي، ڪي ٻيون شيون کپن، انهن ۾ ڇيڙ ڇاڙ نه ڪجو. باقي سنڌين سان جيڪو وڻيس سو حشر ڪيو. سنڌين جي تعليم تباهه ڪندؤ ته سٺو ٿيندو، اڳتي ميرٽ ۾ وفاقي نوڪريون ڪونه گهرندا. سنڌين کي شهرن مان پادر هڻائيندؤ ته سٺو ٿيندو، سنڌي ڪراچي شهر ۾ آباد ڪونه ٿيندا. سنڌين کان زمينون کسيندؤ ته سٺو ٿيندو، سنڌي وڃي ڳوٺ وسائيندا، وڃي پنندا، وڃي انڪم سپورٽ پروگرام جي ڪارڊن جي پويان ڌڪا جهليندا. ٻئي گڏ آهن، ٻئي شريڪ آهن، نه ته سنڌ حڪومت ڪجهه نٿي ڪري ته اٽارني جنرل آف پاڪستان ڇو نٿو وڃي بيهي high court ۾ ۽ supreme court ۾ attorney general ڪلهه وڃي بيهي رهيا. اڄ وڃي بيهي رهيا. سپريم ڪورٽ کي attorney general of Pakistan request ڪري ها ته پنج لاش ڪريا پيا آهن، 45 ڪلاڪ ٿيا آهن. ايڊووڪيٽ جنرل سنڌ صاحب ۽ هي جيڪي سي ايس ايسون ڪندا آهن ۽ پاڻ سڀ اسين اسين توهين فلاڻي ڳوٺ شادي لارج جي ڀرسان ڳوٺ مان فلاڻي ذات جو نوجوان سي ايس ايس پاس ڪري اي ايس پي ٿي ويو. مبارڪون کيرون مبارڪون. فلاڻو ماڻهو اسسٽنٽ ڪمشنر غريب هاريء جو ٻار اسسٽنٽ ڪمشنر ٿي ويو. فلاڻو پاس ڪري مختيارڪار ٿي ويو. هنن لا پاڻ کيرون کنڊون ورهائيندا آهيون. هي آهن اهي A S P, S P, D C, assistant commissioner جيڪي ٽريننگ وٺندا آهن ته آئين سان قانون سان وفادار ٿينداسين. جيڪي ٽريننگون وٺي حلف کڻندا آهن ته اسين پنهنجي ملڪ جي آئين ۽ قانون جي تابع هلنداسين، اهي ارڙهون اوڻيهون گريڊ وٺي پوء گيسي پيا ڪن وزيرن جي، وڏيرن جي، جاگيردارن جي، پٽيوالا ٿيا پيا هلن، توهان کان اهو بيلدار چڱو آهي، غريب جو ٻار جيڪو ڪنهن جي گيسي ڪونه ٿو ڪري، جيڪو جهڪي ڪونه ٿو ڪنهن جي سامهون، اهو ٽپالي چڱو آهي. جيڪو لفافو کڻي ٿو وڃي ڏئي، پر وڏيري جي ۽ حڪمران جي خوشنودي لاء ٽڪي ٽڪي تي جهڪيو ڪونه پيو آهي. ڪهڙا آفيسر آهيو سنڌ جا؟ ايف I R نٿا ڪٽي سگهيو ۽ سودا پيا ڪيو، ڳالهيون پيا ڪيو، ڳالهين لاء پريشر پيا وجهو، ڪو ڇيلو ٿا وٺو، ڪا ڪتر جي ڳوڻ ٿا وٺو، ڪا ڪڻڪ جو ڪو مڻ ٿا وٺو، جنهن لاء اگهه پيا طئي ڪيو ته 20,000 نه 12,000، 12,000 نه 8,000 ۽ راڄ وڏيرن جا وڃي هنن تي دٻاء پيا وجهن. ياد رکو هڪڙي نئين تبديل ٿيل سنڌ آهي. هي سنڌ دير ٿئيس پئي، سست آهي. ڪوتاهيون آهن پر سنڌ آهستي آهستي مٽجي پئي. هي اها سنڌ آهي جنهن ۾ هڪڙي پوڙهي 70 سالن جي جهور مائي، مائي جندو اٿي بيهي رهي ۽ قاتلن جون گردن جهڪائي انهن کي ڦاسيء تي چڙهائي ڇڏي. هي اها سنڌ آهي جنهن ۾ هڪڙي اڻ پڙهيل ڀيڻ جنهن جي کٽ جي واڏڻ ۾ هن جو پٽ ٻڌل آهي. کير ڪونهي جو بازار مان وٺي ان بيمار ٻار کي پياري، اها شيرين جوکيو ميدان ۾ بيٺي آهي. هي ڀنڊ مايون ۽ مرد به خونن جو فيصلو ڪونه ڪندا. عدالتن ذريعي وٺڻي پوندي جيڪڏهن بي ڏوهي هوندا. هي مٽيل سنڌ آهي ۽ مٽيل سنڌ ڄمي بيهندي ۽ دير تائين هلندي ٻن ٽن ڏينهن جي ڳالهه ڪانهي. شيرين جوکيو ڏي اسين وياسين سڀ دوست سڀ هئا پر ان کان پوء شيرين جوکيو پاڻ بيٺي آهي. سنڌ بيهندي پر سنڌ جي بيهڻ کان پوء ان ماڻهوء کي پاڻ بيهڻو پوندو. ماڻهوء کي پاڻ ڄمي مقابلو ڪرڻو پوندو. ان جي راڄ ڀاڳ، ان جي پاڙي، ان جي گهٽيء کي وڙهڻو پوندو. تنهن جي ڪري سنڌيو! ڪيڏانهن به نه ڏسو، فقط پاڻ ڏانهن ڏسو. پنهنجي لوئر ڪلاس، پنهنجي مڊل ڪلاس، پنهنجي آبادگارن ڏانهن ڏسو. پنهنجي صفن ۾ پاڻ سان بيٺل قومي پروگريسو ڪارڪنن ڏانهن ڏسو. هو چاهين ٿا، هو چاهين ٿا باغ ۾ جيڪڏهن پاڻ کي چوري ڪرڻي آ. ته پاڻ چونداسين باغ جو مالي اهو هجي جيڪو اسان سان مليل هجي، ڪمزور هجي، جنهن کي اسين 5 رپيا ڏئي انب چورائي وڃون، 5 رپيا ڏئي اتان ڏاڙهون پٽي وڃون. هي چاهين ٿا ته سنڌ جو مالي اهو ئي هجي جيڪا سنڌ حڪومت آهي. هنن کي خبر آهي ته انهن ذريعي اسين مفاد حاصل ڪري سگهون ٿا، تنهن جي ڪري هو هنن کي 2009 ۾ به هنن کي هو کڻي آيا هئا. اهو سمجهجو اتفاق ڪونهي، جتي مرضي هن اتي ڪراچي ۾ هيئن ٽڪيٽون ۽ سيٽون مٽائي ڇڏيون. ڪيئن ڪراچي ۾ جيڪا پارٽي جون سيٽون هيون کسي ٻين کي ڏئي ڇڏيائون. سنڌ ۾ جيڪي کٽل اميدوار هئا انهن کي ڇو هارايائون؟ هنن کي واري ۾ هي ٿا پون. هنن کي واري ۾ پيپلز پارٽي آهي توهين اسين واري ۾ ڪونه آهيون. تنهن جي ڪري 2008 ۽ 9 ۾ به هنن کي هنن کٽايو. 2013 ۾ به انهن کي هنن کٽايو. 2018 ۾ به هنن کي هنن کٽايو. هي سڀ گڏ آهن. هي سڀ پاڻ ۾ مليل آهن. جيڪڏهن سنڌ ۾ ڪو ٻيو متبادل ٺاهڻ چاهيندا تڏهن به اهو هڪڙو اهڙو متبادل ٺاهيندا، ڪوشش ڪندا جيڪي سيالڪوٽ وانگر ماڻهن کي مارين، جيڪي ميان چنيوٽ وانگر بيگناهه ماڻهن کي پٿر هڻي ماري ڇڏين، اهڙو ايڪسٽريمسٽ ٻيو الٽرنيٽ ٺاهڻ چاهيندا. سنڌ ۾ ڪو به ترقي پسند، پروگريسو، قوم دوست، قوم پرست ٻي طاقت انهن کي قبول ڪانهي. تنهنجي ڪري سنڌيو سمجهو توهان کي پنهنجي پيرن تي پاڻ بيهڻو پوندو، عدالتن کي پنهنجو هٿيار بنائڻو پوندو، قانون کي گهرائي سان ڏسڻو پوندو. ايف I R جو هينئر ٽيڪسٽ اسان ڊسڪس ڪيو پئي مون ۽ زين شاهه صاحب ۽ مگسي صاحب ۽ ٻرڙي صاحب اهو ٽيڪسٽ وري ڏسنداسين ايف I R جو جيڪا درج ٿيڻ جا امڪان آهن. توهان سڀ همت ڪري ويٺا آهيو، ڄمي بيهو، ڊگهي ويڙهه لاء تيار ٿيو، عارضي اچي مچي، چار دن ڪي چاندني ڦر انڌيري رات پوت نه ڪڍي وڃو، ڄمي بيهو ۽ پنهنجي ۽ هن ڪيس ۾. ٺاهه جو ٺاهه جو اختيار هن ڪيس ۾ ٺاهه جو اختيار ڪنهن فرد واحد کي ڪونهي، اهي امڙيون. پنجن شهيدن جون گهر واريون، انهن جا 18 يتيم ٻچا، انهن جو سڄو ڳوٺ راڄ ۽ هي سڄو تر ۽ هي سڀ قومي ڪارڪن انهن جا وارثن، انهن جي مرضي کان سواء ڪو فيصلو قبول ناهي، جيڪو فيصلو ڪندو اهو انهن وارثن ۽ قومي ڪارڪنن جي رضامندي سان ٿيندو ۽ قاتلن جي آخري گرفتاريء تائين سنڌ جو ساٿ توهان سان جڙيل رهندو، سنڌ توهان سان توڙ تائين بيهندي، نعري سنڌ ۽ جيئي سنڌ. جاڳيا جاڳيا جاڳيا.